الله تعالى بعزتي وبكرامتي رب العرش العظيم ومدحوناتي مريضة نغندونا إلهينا نوي دينينا إلى حلك الله كواسترا ورمانتين بأي نقيب وين كوضان هاي قبل قبل حكاها الله يهنتي قدوميها قد بلوين تعرب قدوميها قد إذا بلوين تعرب أو إساقنا تمام أبويها انتي بيسا وحنو فرحبا إلى نقاقي بلسو دوين تا مشرحا مدحويناها مستقبلك عبد الرحمن محمد عرهم قادي آدم وفرح سنهي إلى هنا لم هاتس كلمة كنتي سنع المؤكي إنه شعور تأيو أراك قم بلد مشرع دول كندكن وين درامينا ودن المجد مشرح مدحوينا وحاهلكم في مشرح دوينا يا دمام بأسي وعنو كرحلين وحنان الرجين إنا إنو حوائيان أدفق ليستو كرسي المرحط المرح أما هنا هضان ونهي باش عرب وحنو كوبا من هذا إنا عدك وحنو إيا عدو إنا نقوم تاغيرنا أيا نقوم من هذا إنا وحن سكار أسرى ميام kasu waa gudoomiyaha gudoobelweynta arab waxaan hore u ogeydeen suldaan barre naxariistii jannada ee baha ka waraabiye in isaguna dardaaran guud u ka tagay waxaan asaaka daawada ka ahaydee beeshi gobolka hawd iyo xaruntii iyo hoygeeya saam oo dadweynuhu ay isugu soo baxeen qeyr al-caadi kanton neef iyo dhowr iyo toban halaad ayaa halka arab weyn ku qowracay waa casuumadda iyo cuntada iyo dadka iyo halqiga iyo wixii meesha ka dhacay waxay ahayd qeyr al-xad waxaa halkaas oo dee laamida lagaga hortagay cabdulqaadir jirtay iyo cirro gaaridiisan u saaran oo safka hore saa calankii somalilanta soo babinayo oo lagu soo dhoweynayo xaruntii snm oo dee wacdaro dhigtay aad iyo aad baan ugu hambalyeynaya alf mabruuk belweynta arab waxaan leenahay ma la yashkurinaa sala yashkurillah in saaka doctor abdirahmaan maxamed abdullahi cirro berber istaagtaan waxay noqonaysaa xukuumad arabaysan waxay noqonaysaa xukuumad deegaameysan waxay noqonaysaa xukuumad xaqii deegaankani lahaa iyo hoygii snmta intaba in waxa weeye dee deegaanka xaqiisii dib loogu soo celiyo hambalyaan leh marka in alaala intii kasoo shaqaysay waxayna ahayd xafladihii ugu xusuusta badnaa mid ka mid ah ayay runtii aad iyo aad u ahayd waxaan sidoo kale u hambalyeynayaa sheekh albeledka dhashii magaalada baalabeydka aanu islahayn ina sheekh madar oo isaguna doctor cabdiraxmaan maxamed cabdillaahi cirro ugu baaqay dhammaan reer hargeysoo dhan isagoo nala hadlaya annaga iyo afarta daamuudba in doctor cabdiraxmaan maxamed cabdillaahi cirro la dhiso qodobii habar jeclo ee xalay toole soo afjartay waxaan kula hadlay shakigii badnaaye nagu jiray waana reer hargeysa waxaan leeyahay nuuxiyadii waa sheekh madar waa dadkii noogu horreeyey magaalada halka kan jameecada waa asli asaasiga hargeysa weeye haddaa maqlaysaa waa markaan koobka caana la fadhinay qoladii taranka timira noola timi asli asaasi hargeysa weeye codka maanta waxaad siisaan ninka aynu walaalaan nahay cabdiraxmaan maxamed cabdillaahi hadalka waxaa la yidhi haddii rag kaa hadal badani ay kaa horhadlaan uku xaalufiyo adi nin reer cilmi galaanada ay ka horhadlo qoladaas ma dadku qof ka horhadlaan dee cidma kama daba hadli karto marka anugu wax kale iskuma soo taagin horta waxaan hambalyo u dirayaa qoladii habar jeclo ee xalay toole soo afjartay waxaan ku lahay shakigii badnaaye nagu jiray waanan u ducaynayna laba kelmadood uma dadka anugu waxaan maanta ku hadlayaa magaca hargeysa reer hargeysa waxaan leeyahay qoda halkii sideer awalka waxaa ku hadlay suldaanka anuna maanta magaca hargeysa ku hadlaya reer hargeysa waxaan leeyahay codka maanta waxaad siisaan ninka aynu walaalaan nahay cabdiraxmaan maxamed cabdillaahi
وحكالون إذين كدقية حكومة دوات غانا إلا ينتين قرنين اسكدر إيو دقل الواقع يسمى ويحكالما تغانا وحاذين كدقية وقارهان قولا يلا حوار وحاذين كدقية ما قاعد أفقل لوق اللي يقر حاجك يلا وارقر حاجك سوى المادرين شالينا حوارك علينا دورنا نرى هذا نوحين دورنا محاق ولا يقصورا من دورنا ولا لازم من دورنا مانتا وحاذين كدقية dikaasi maanta waxba heli maayay in qoryaha la isku kiindiibo ta ka digtoonaada waaya waxa kale oo yaqaanaa ninka hadla inuu mid yar oo nacas uu soo sameeyo sidoo kale ku soo sameeyo kale anaa ku soo sameeyo sanay waan garanayaa bas haati ah xil oo loo jiro adeer ka yahay ayaa waxa la bari nin bud ku lugtay waxa la war haati ninka maxaad ku dishi wuxuu raabiyay toqol boose toqontaydu wareystaa buu midna asana la way ma yoolo wareysto beer hargeyso hadda awl tiin hadda gabooyo tiin hadda arab tiin hadda sabaro tiin hadda reeshaq saaqta ka kooban tiin waxaan ku idin sheegayaa maanta mid baynu nahay leena kalfurfur ma yood kuna waa inoo yaa abdirahmaan allahu akbar allahu akbar allahu akbar way ku asna la jantaa shirkadda talis ninkaasina wax weeye وأنا الشيخ مضر نكي سمالو لو وايو قاعد لا تاغن ايا وحا يسو شوابي حرم الله السلطان سعيد او كترسن ولحد رقميت قبل وين تعبر جعلو ايا يسقنا دعادي ولا انا كل حد لي اي تليفون بام بام كو ديري قران كو ييري واد نوغو تيمي كوفيه دحلانها أنت لو كنت في البعل النقد هاي موقت عبد العزيز سمروا من أنا الحين لحين لبا أضيه هو من باب من نحس بقى مشرف فيه من نقدومية كيه وحن إذا مستقبل المولية ولا الكا سلطان أحمد نواه كيف صدق عد حال كا بحس قرن ما يو هذه وهدي عز كرم ويدو وحبك سو علم ويدو سيدي وشوي سلطان محمود حاج حسين هذه ولا ما تشرون بني الله يكسو جينا وبلايته هي عند taasina dawa qeyladaantii ka soo yeedhay ee kooxda anaasirta ee gobolku u dumay oo aflagaadeenay saynta badan madax dhaqameedkii oo la yaabay especially ninkii bilahanka ahaa ee labadii oday midna sharax noqday midna gudoomiyadii iska fadhiistay iska dhex taagnaa shalayna siiraya kulaha wax shaani ka weyn baan soo wadaa ayaa saakana sheekh xumaan la soo fadhiistay oo yidhi gudida beelweyn taabar jeclo in yaroo lacagana isagii kaahinta isku dardareen ayaa odayaal meel ka soo qabteen taariikhda lagu maara kabar jeclo odayaal seelada laga soo guro damaqaysan miya koobi gaad garaynaysaa arrinkana talaanka siinay bilweyn tabar jeclo ayaa lagu soo kaxeeya dadkan seelada laga soo guro hebel uu tv gun dib soo fariisiya saasaa lagu baabiya damaqaysan one by one baan u kuwayay soo qabto mid walba tv ga isma soo fariisiya nabada tv gun baan u yeeraa to yarna wala tirayaa meeda gudi basto hal nimba idida halkaan nina wuxuu yiri een waxa hayay minna albani ba hayay markii albani la eriyo iska tagay minna waxa hayay shukri adoo maqlaysa ba gudidi muuse soo samaystay inta muuse sayan gacantayda ku burburiyay gacantayda saa u taagan aan saa ugu kala tiran laba geed taagan baa ka dhigan adoo maqlaysa ka shukrina waan ku kala tagnay wuxuu 2500 bishiisi hayna libaaxo saarina libaaxo anuu laba yashan ma hayo hadaa waa wallahi walaan waxaan ku kala tagnay hoteelkan ee rais muxuu ahaayay in badal baxantay ee maamus ka soo jeeda halkaas oo maalintii fariistayo deetana adu maalinta oo kala kacno 10kii subaxnimo inanki tv ga yar caroday guri ma kalbadeeshan sugeysan oo isbaaya xayna iska sug ragaa tacay tv wiya da ee hata laan xaq qaadataa saad diyu tan bisay lagu soo diray unkeen ha saddex jibaar baarud bidib tufaya baarud bidib tufaya طبعا غلط موسى لو قعانا دقي حمام ما بحيو مرخ انت موسى بحي سد حلاب كيدو من ديبه طفك ادو قفك على وشك الشقيه دبكو ما هيو نم بخيلو بو دبكو هيا ادان مغلطا ماشي بس تم بالو تشوغني ماشي سدنا لو تشوغني انا وانو كبحنا غدي جين دغاغاي بانو هين غدي باستار وهين يبقى صوت هذا يمنا كان صوت دغاو بستون باني ساسارا عدا غدي كان ميغا هيسا كان ميغا هيسا نغا طبقه لما تتكسان سوم الله كلا دراي saad dum maalin qoslay maalin laba saaray maalin la mid saaray maalin saddex saaray baan waa kaasay qabsayna xadii gudub gudiba layga daba sameeyeen meelaha ka oodhanay suu indhaha tagtay ayaan ku gudabshay
والله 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 شو من الشكر بقى هيساق عند راس يربل السي لا بد يبان السويمي سمي فاينال كمان صلا النبي هذا هو قدامي ومد محاها قدامي كحجانا هي مد همهم لا حريف وده ده قمة مرتة وين كل شيء هذا ما غلط يعني رندا دي هو صار نبان كصار قرا مركز سنة ده ترى أنت دمنا وحلو تري لا بد يقوه وينه وحنا وري عليه اسك صباح خلي ولي ما عم يشكك غبان الساعة هذا ما غلط يعني marka inana waa ognay iyaguna way sugiin inay yara qarashada meesha u tageen oo gud loo sameystay oo ninka daba keenay ama wasiir sameeyay ama muusa sameeyay macna waxa weeyaan wixii aad hadartaa intii meesha ku aragtay inuu yaro ka hadliya adama la saa tii xukuumada hayd dhafoorka marka barasitum albi abisa lacagtana way ka baxday ka cunaa ka codeen marka muusa labada laga cunay aniga waxba layga ma cunin oo dayl xafada oo yar kululaaday iyar baan u dhiibay anigu taas tayda taasan ka soo qaaday tiisi halku geeyay markaa xaggu geeyay musabbiix ugu diga xadsab bugal ku sameystay isaga tiisu waxa la xisaabaa la socotaan markaa markaa tayda khasaare ma kan haya talku ma ka soo qaadasan ana war bal inta yar iyo inta iga soo bixiyo oo dhag dhowr qof oo wanaagsan u baan leeyo oo qurba joogo iga wax yar iga kala tuuro dhag dhag macaaneeyana ka milxayaan allah sharfee هذا مغلق هو تذكر إذا عدى بالك الشضيع مركنا هون قيل قيديان يقدر حس قها عدنا أنا لجوس مين أو كذي هو ليه الكل كان صار لنا نقدر نتاير أنا كيرا سي بي سي يو ساب تي في هو يروانو يرانا هذا يقول رواية ضبطنا ما علمت وحوها أنا إيه ردي كبر أنا كان اللي سود وخي شن يسود بصرنا هبرت على وين هذا يقول رواية ضبطنا وحوها هذا يمكن شيء ما يعقل بوها تتنا وحنري هي هبة أنت شر صحافدات كواركي حكى سن نقضي مركز سير وحاسان مسلك سوسي سير فرتن دولار سان ها بالبقال كعيم كاس كقاضو بلا شر صحافدات كقاضو كودي ما علم تاتصور شيك تو تيم كاغاسي إن ميل لوغا يرينا سطح بقال بالد هذا سير مسا ها هذا مغلق سعد وي ما ننتي الدنباء أي سوء لوير العكتي بصاقات انتي سي بصوت ترسد إن رقدنا لسيسية وحالا ورانا يسوى مير ميرو لواتن دور بالا دراية هذا مغلق سعد هدونا لواتن كلو لي أفرتن كيبا مركا الفيسو بتقية ولواتن هرو سوى مير ميرو إيا لواتن مركا هدوشو لسيينية إيا قدد إيا شراب إيا إنتا سوى سكو فردد أيو ديس ليه ديه هدال كي هل كي درجاني سوي درجاني يوم يهود ويسكو فردي كولي نمي يقلين ألام نمي يقلين فكو حق لي ألبا ليلة يوم يهود يبيسكو سوي فردي سيني وضا يقل هسمي حيد دمبي أنا اسكرد الله لو سنة كوب كفية عبي أمركا صوت وصي يقو صوت نفطي سي يقول ور ليه بازان ها سي رادة رو سكاي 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 انتي نسود ده بيك دور عيال عن الله اللوحان وبردار دهو لكاي سكاي وضا ياشا يقول دحقرا تيتنا أضيق بلا صهد لين ميانا تسوى بحينين حقوق بحيا من اللي بعطاك ما رشاد أنا هاي سدح بقوله وكالانا هاي سادي ساكو دحضي هاي لعطان دولار وبحيا ولي كان دولتك ساقا جانسان ما نرك هذا ما غيسان ساني مقشي وحيكو هالليا ويسيرو هاي رهيب لوان حنو سانيا شركة تلفونها كغيب قلعي الشد هذا ما غيسان هنا وحدها نور رهيب لناي هنا جو حد عنو غير هبل لي سقي عنو كده ما كوري أرضها طبعاً أنت كلامنا صار شو كامي سورة رحمة الدين شيء قها ورمح يقنع إلهي طل كلام مس يقنع ما رها ما كان قايل قايل إنها تب لا شالله قاعدنا هي تب لا شالله إسك قاعدنا ما لنت الله ينوي يروم بين سو شيء قيمة أتوم الله يسا العقد ما يدش هذا مركي قاطان ومن هو تان سمع عن صدر السيد العقد ما يدش هذا أما عبر سيد بحكو قرن أما وحكو قرن معاي كان محوها سرتوق أما وحكو قرن محوها أنت بدل حلقو بلمية مدارك كاسين يرد على جارة مدارك كقاضة من كاسين تير لوجو خلا بلمية أو سان دل لوجو خلا بقرن ده ترى سبحي دم يسوي توسوي نج هذا سبحي معلمي دم بأردن بيسوي توسوي
labatan oo loo diray hudheel laba looga yiri shir saxaafadeed balantuna waxa weeyaan labatankii meelashada iyo ninka soo diray marka aan keentaan ana boqol boqol baan ka dhigayaa والله بالله طلعها يعني تكون أهلنا إنها يتوسم بيك قاس همم لي وي مالها سقالكم دولار أيها السكة أنا صان ها بعضا طبعا مغلي صان إن مركا لعج وحبا ما شاكتو سمعت على إلى شدا وحبا الله كلا فرفرا طبعا مغلي صان تتكساس الله كلا درع فو الله كلا بابية تشك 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 نك كدوني أنا بابي سوينا سقى لفتي سكولا دجال طلعك وأنا شوكانسي يو هلو يو دولجس دجد يو بلانقات يو ميلا دوسي ديار سوني كي مشروع حري وين المشروع اللي سترى وديار انت تكوسي سوبي سينا علن عندنا شو انتنا تلايا عصرنا بصرنا قس كبير قسم كعلة بس ما يمكن كعلة انت سانو قلت هيك ويعمل كعك حجز هيك على الباهن دتك قار عقلية ديك هلا قارنا على شيء كهلا هذا ما قلته قفك عقلية ذكاء الله عقلك على قلها الله قفك علاش كهال لنا علاش على قلها الله براق شخصية قفك براق هدعت استر هذا قفك علاش وجاست كدة عيسو وجاست ريج كدة أيه كله هذا العقلية مصاب يحاول كلام نغنى ساعة ددوينة مودي كرتيد سؤال دماغ مين ددوينة تتر أنا بس واحد وادي كرتابة من شرتو حلا على واحد وادي كرتابة من شرتو هذا ما غلط ساعة حلا لا واحد وادي كرتان بقى مترتو تذكر وين تصير ده وقت ترى ده يا سامي اللي يا واحد رقاقة يا قف كاس محيي سقي قف كي شيل كل شيء قيا شيل كان سيا قف كي قد يد مبادئ كل شيء قيا مبادئ دي سان كل شيء قيا قف كي عرقتي كل شيء قيا عرقتي دي سان قف كي هم وين له ملك لو صعدنا ده هن كيس يا هوش يسيب على يراوا وينو دياره ما هنا لكن قاب كات قف كل شيء قيا نسوي ناقرتها ما كرتا قلوا يمكن أبرج على دوير بدون بيدك صار قاعد يا جد ده أبرج على موسى لكن كان أبرج على لقمة أركض كذي لكن إن الله لا ينتي أكو أركتين ودل كل سوف ريسية هذا الشيء ينتي كونها اللي سوف ريسية أنا بدي كذا الدبر لا يدع دع كرطور لا ي ده تلفوني ده ودي بأنا نهين كون قال حس كيك فربع كده حوالا قضاي بريت الله والله وان كاد الله إن الله لا أنتوا إنا كان كهل دي وبريت الله برتافر ده وهلا يسار كل يدين إذا ما أنت أصلا حرس وقت تاكل منك حاش والله كاسة الله بضعف كرنا إياه حرس وهذا ده وحكهل يجج يفرسمون كيسو كرنا معي حاشي بقى قصة مين لها ملاي سنوى مشغول بانو ملاينية مركا وحي الله يدين كدبا حليو بابية كاشكو بابية قف كاني منصرة ما تشعلا عادي قناك ما تشعلا قف كاني علوشي سو تشعليه قدت فهمت ومرد أدوني سمر كوريان تكدوشو كهل كان ليسو فريد ساكا مين مداوني زين قد اللي يدي واقر حاجس او برعاكو شرهيسا كومت شرنو أنا قد مني دوا على مشيدان بنو الشقيناي، طلع سو ميدان أركن سد قيمة درهذا، وميد عدل قد الله سامي استلقو قراعي، سو ميدان أركن سد قيمة درهذا متداوني سر عن تردي ملايدين سو هذا، تتكلم دل قراعي هذا هو النوع، تتكسر دل قراعي، مركا دائما كوكب لون بقراعي أصلا ليش شيدان مش شقيناي سده هو، حدنا كهيل دوت هيك أنت، دع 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 وكلا طورة يا غفك، ضم غلزة، وكلا طورة يا، أو تك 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 وكلا طورة يا. مركا انتاس او دادكي كلولاي علاوش كهل دي تريو دان بستيال بافوراي واي آموسي يمكن الليبان دي افرتان بي العقبة بحلم هايو افردو كاسا دي ساكا ساقال قفي هاتي هالان العقب بحلم هايو يحبو اسكو فاريستي حكومة دي سوق بالي هدا تسوي كر ويدو خاتو منسيك ننكي راه الله ما يكل مي يكل مي ورا شهادو ما شهادن ما يبلا قريشت بيقو قسلها كوكو قسلا ولا مانتا هون مدي يلا بتون حبلا نقل مايو تدي حلبو لبو حساكا حبرج على ناتشو عرب ناتشو قد برس ناتشو قد حج سميدا يسن ناتشو سويرا والقايب دان ناتشو قبوية ناتشو أكيشة ناتشو قرقرة ناتشو أولو أولو وضاني ناتشو دات كبوا وضا وضاني
مرك ساكن ننام بعض أيام تريتو تتلي أنا بسويت قف هل كاين تصافر يستا أرانا يجودي بان عاود أنا هدوس سمع يو قيمة كم فردتو يجا من سمعيني هيك حكومة دي دور سدان ساك حكومة دلنا يسواتي نقرر صعب تاني دين كل شيء جيا وحاني دين كل شيء جيا أنت تقول تفسيره يا حكومة بعد دلنا يسا نكيم مالها الفلوس يجريو الباب كده قراعي بريت هاله مرك وش جايس قصي حماين عفرت كان هبيني هري هذا هذا حقك خلوك كسو جيدي حقك خلي كسو جيدي كي إذا هذا هبل بسوي شوابين أو شوابين أهلا وسهلا تذكر شوابي سي قدد يقاط كي يميكروفون كي يتي في جباك وديار ما لنتها هذا هو شوابته مركا وحنا ردنا كتاب كين عقال بان كسو آخر استا أنا قلت لك عقال بوقاكتي سعاد وكو بقرية بانها هذا مغلي سعاد إما كو كلو ميت سبيرة ولي هل تشيرو ميت سبيرة ولي العقود دري تشيرو هل تشيري هذا أنا نعنق سبيرة والا هذا ما لا يسا إما كو كلو ميت قد بورسية موسى حكومة دا موسى بيحة تطبادي سانا العكس واسي يسا كحبنت قد بورسية كان الله حد أنا ورما قالت كرد عيبان كرد تشيرو سانا دي سوهر فريسان تشيري أل وحل اللي يرين هبل سانا اللي هبل بهبل وشوابي عند عدايس جعادة عند عدايس انتك صابحو نك هذا ما لا يسا حبت عربي هطي هذا الشيء حبت عربي سوهر فريسان تشيري عبتي intan de maanta dhac iga inaga qabtay xabadan si iska laalaadinaysa heer qof walba ma xabad gurgur haye iska laalaadinaysa ma jirto marka ciyaal bay qaanay dhaqanka qofkii hadla qof reerkooda u jawaab muusa uu koobi garaynaya marka marka Saciid Solobiyo dadkan lay nagu soo fariisinayo iyo soo digo xibe fashili wa fashil imka dhamaato shuruu dhamaado imka waa khalas وسدن هبينوي يعني دين شاكو ساعة سياسة وساعة بين الأرض موسوي حكوي ريجي إنه هشيس عالم يجري كرو موسوي حكوي ريجي أمانك إذا ماذا قرنك تمريد اسمه مال الآن مدلك وحمام ملا كوميشن يو إن قل يا عشرة أي إصلاح يعني قط بطة سطوري دلك كشقية أودي مصبي حوا كمبليت للشدة والفريسة عدد كتمريد اسمه مال الآن بدنا برتني تاجيني هذا مغلس een hukoomadana way dhalanaysa taqofta qana mooyaan saaka qof aan garanayn ma jirto in codka lagu kala badinayo ama badanayo ama yaraanayo ay doodi ka taagantay iyo in tuu yahay bay Soomaaliya ku muranta ya Cabdiraxmaan madaxweynaha li hadii Soomaaliya ma yahay de dot saaka taasi runtii kama furna marka if de sorry gaad ku leey freedom case day is our day hadayno nahay bahda isbedel doonka wa maalintii min law yaddo illa iyo shidan meel kasto ka sheekeynaysan waa our day way dhamaatay oo way dhamaatay oo way dhamaatay xukuumadda runtii waqtigeedii baa lagu kala haaday qolay kara barta calaa farta kan habeen la xijinayo baan day doonayaan inaan tusaale yar siiyo oo aan ila hadda deewar imanka magacyadooda hadda garanaysan soo qab qabta isla shalay tuxalay saaka subaxii ragga hadlaayay gudida ka daba hadlaayay isla bari tola subaxa washir saxafadeed bay qabanayaan شيطان بيمشي غير هذا والله هذا العكس هو درغي في صحيح أنا إنك هين بيبريت ولا يريني أو ده المنصور يبرع له ويل يريني العكس هيدا نصيبه شيطان بانو شغينا ما يحرس هذا الشغل يسا هو وين ليدا ما يحاش هذا الشغل يسا هو حيل لقوا شوي بلا قش شوي حيل لقوا شوي أيات كسر شوي سا سا كات تطلع أنت كسر شوي سا صدرنا سا حقا بيجي تشوف أو كسر شوي هذا ما غلط مركا كل ميرا وحن لي روال يدين كهلا ياي محيد الصمين مدة ذكر ولا ليا إلا شل يطلع حن يدنا ركا يدك عبرج على ون عي ولا صفر يستي جدي ما دحنا قمات شعب أمض يا كل ميرا ده ولا على بري ده ولا بري ياي عطك قسم معها بري على جو هلا ولا تني بالو جو هلا السويدين بالو جو هلا تتك عاد السوقي دو جوجل جوجل شو ترى ده ولا على عطك نصي على جو هلا عرب ضد دكتور ولا على عطك نصية لو جهلا عبرت على جوبر عوين جوجل وين الدكتور ولا على عطك نصية لو جهلا ألف وين كربت جوجل تال لو جهلا يا بريا عيل لو جمه راء هذا ما غلي صح ها درشان هل اسم قيق لو جمه راء عيل لو جمه راء حرق لو جمه راء هدو هدو كل مية هدو هدو برا صوب رأسي يا صدق سيدي دتك وحلوي دي استبرت وحنا او هنا نغداي على عقلي قيلدني نغداي
بوقنس كدايا داتك حد كوي ديستا نن نعود لآن كوكوري مايا دستور كان إيا قران كان جمهوريه دي سوامالي لان ترتن إيا ساحب إيا قران ركو عيارة يوي ننكي طبيعة حمي ساقان حبابه ليني ننكي داتك بريع أنا بورر وين بانكو ساقرنا إلو فيها برشعلا حاكو ديدين أتكو ساقرت وحا عايدو إلو فيها برشعلا مال قري سانا اللو ريقة أو يسيدا ويسيتيونا دالي يرادي ساو سيتا تشيتري سيكس وانا سا تشيتري سيكس يسس بي نا ميرا كاردقا سانا ولا I love you حتى أنا نقول I love you في انجريسي كوري أنا أحبك يا عجوسة الحب يا برشعلا انت حاين تاكو ديدي كفيت بعليال إنما قبطو حين كم دام حبرت على عباد حبر لك كاميرا قيل أنا حبر لك كاميرا بس بقول شيء بس ما نقول ما كل شيء لا قرأت هلا هذا وشيعة سيد الشيعة ده فكرتها عباد يا قيل يا نين هنشبي شان يصدق صنا واحد سيد يقول هيسي ما أنت هن بحاجة صبرت هي تيجي برهنة قا برا I love you برجع لآخر ما كنت بين دامين السنة في صباح اللي كنت قرأتها تنتو أف أرى ما كنت قرأتها تنتو أف أفعنا هنو افتنفونا فينا حبرت شعلا قر بروين وسمي سوى سكال شدك سوى طابع حسوى عيتني سمع علي برو السياسة حعيتي قيلتي يوهنتو وحين برارتو حبرت شعلا برار حبك أكرر ميسو أحمد تلاحظو يدان برارا هبلو دوه قيدة مي يقعنا نندوت كدلو يسادو نموين هاوين أبرج على كده لو جينا كده البرارانين بريه ولا ليال هبا ولا ليال برتا عرب بريه سمرهن صو بريه ضد كبريه وجبوية بريه وأكيشة بريه وجرجرة بريه وضد كبريه أنا علي قيل ده نجد أيه حنا قيل نجد أيه وهنتي نجد أيه يا يهلا رقم دوي صو هندس هيا نلا حكومي مايو لبا ماير بالا سميني سقال ماير سو هندس ننا دستور كما وينا كما طلب سمي علن كان تشوريد سومال لان بالا ترتميا كوميشن مدح بنان بدل كلي سو هندس بان كل واحد هيسو هندس سو هندس انا حكومي مايو ارقب سن ماي ارى ومدعويني هندس بريا لوغو هلا دتك كسبو دسان كاكا كارلا حبران كاغا تاغلا كل ميو ما وحبران كاغا تاغلا هي ما برورتي اسكت دابان كاغا تاغلا ما هنجبات يا فاطا بخدا يا والله انا نيلين والله دي هنجبات حلو كغرايو رك بس اوي دمر قضب دستوري يا عد احلى سو هنجباب و تاغو شي كاربت كعسي حبرت على حلو وهلا اي لوف يو بور لو غرا حلو وهلا تشيتر سيكس يا عيدان كا اس بي ال ميل اس جوجا يا لو هلا ولا التنما لو هلا يا ميل علم لبا ابا ودا دليه اوبد ولا لا با لو هلا يا خبر جلا يا غرحتي سان دناجو اي لوف يا خبر جلا حيت كوديتي تعال لا تحكر راديسو بخ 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 يا حلقة قاضية عيرك سو بيجي سلام سو هندي ستا دونتو لا كوفيت بع ليال الا ما هو كوفي العقل ليال الا ما هو كوفيت كوكورو ليال هدو عيركا قوشي أردادو كو كيفية حرير ليال كنسو باريا وحلقو هلا صلاة دين لعايا وحوالاقو مهلا مدحنا قميد لافلقا ديو وحوالاقو مهلا جمهوريو دولاقا نحبوقا وحوالاقو مهلا ما يردد وين الدورتين لقو ضلبوقا وحلقو مهلا تدكولا كلا قيبيو وحلقو مهلا عناصير نمو وحلقو مهلا قاحولاتي وحلقو مهلا اسمقيق وحلقو مهلا أنا سلفشية بخيلمية كليجي ما أنا أنت وما أنا أبوك هذا كنا يعتبرنا وايد صار هندس كل مية واحد أنتو لكن وحبران كذا تقل على كل مية أنا كان سو هو شعب أنا يلف يغر هدو وري على المرة أنت داعي إحنا عكسين ديكر بوضعية ركب ديكر سو دمر أنا أقول بق استديا لا تحب صوت الحبا يا بقص كي كوتشرة يصد يا بقص كله بقص كان دي كركو حي قاد يي هري صوت العشة كرتون ككلاعدان كسيني يا كل مية وصوت أنا وحبت كل مية بانكو عاوني مدار كرجي سمر كنسا وجو سودو لا بقص باي هري مر كنسا هبيك فخ أنا بعشرة شهر يسكر هكبو أنا ده كودي بيه ده مغلف قولي بوا إنجليز أو كواليتي عادي ما مغلف
مركا كر أنا وح أنا عقل بانو كرتون كاساني دوك عاوني ديكا دارشة دين سدن هبين بقى على سدن حبنا أنا عبدنا عبدنا أنا يسدن كاسي مركا يسكوسطو كرتون ككلا فوري ما يسقون مورجرين سن بني دين كيني سان ليا يقا قبنا يا كرتون كدي كرك سمعنا نديبي سمعنا نديبي مركا تاجريا شو كل مياو حبا حناقنا حبا علنا هجوجينينا حبا هو بصوت قراننا إمك إسماعيل يرى دوني سنة كوب بقدانه وترانس ميل رأس مترى الله تجا كسبه رأس مترى كتندد حلي يجيل قورع يعره وكسبه ضاي عبترسين إنه حبله قومي حلو حلا بود بود يصلى قيل نسا إسماعيل يرى عرورتي سيدتك ينا بس سيدتك أردن وحي قورع يان جيل يعري وحين فديان فرويني حلا قيل نسا هذا مش قيل نسوي شغله بران كعك تقله أردو شيء أقول أخبرت كلها، ما يدك قرن كلها، دتك بريء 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 كسبضة كسبو، هاي تمن ما تحدق ميت ما تحمل قصر رسول تاب تمتر تسلطان العايم معها كسبضة وما دك كسبضة ولا عليها، ودتك فين أحسن كلها الله، كلمة دوين أحسن واسطه، كسبضة كل مية وكسبت دوينها هدانت كسبن كرين كر كل مية، هل قاعدون تقبل؟ أنا أقول على يلبانو لأن تان دانو بلي قول لك قول لني بورتا سو يسمو بورو مدو شيدان يستاقنو نريا سمرهن سيقيدا اي سال البان يستاقنو مركزان ميا محمد عصيا مباسانا اي سالك بان يستاقنو سان ريا فرتي داتك كدارن شرتا اي صاح البانو فريه سانو مركزانو نري يا بورا هدو شي صفولانا يا بدكو دبالانا يا برهيقا تشوغا يا رير صاحرا اي يا عداوي عصاوو معنا كان سلطان العائي إلا قد طلع حناقة إيوه ليكر إيوه بوني يحن فريش الله كانوا من نم على مسوك الدنيسو عقلا وشرعا حب مسوك الدنيسو وكابوني حن تيسي لكي نيو بشيو دم بيسيب وحنو حين شوالات شد ميسا تعطا حيدا شوالات شد ميسا وابوني بشيو دم بيسيب وحكولي شوالات شد ميسا وحين ياكولي الشرع تتكبري باليدين كوري قتلت عيتي ميسي تطبع صنع وده في اللقاء ده عي يو وما انت سبب اللي ده بيشو ده ميسي نوال مصابين اينا بوج هذا هو هذا هرتا كالي عبش ريكا كالي عبش ريكا ده انت يرى ماي نورتي كاية كل مية كسو احر داي واحد ترى هذا ضدك كسبة ده حلاق يبغ الله ما باهنا علام إلا كاي في بين مغلي تشري قوب تيستيقى ان عيالك يرام بي بساس كسو قران ايان يقنا حيوران ايان عروري عرولة بدت كي عرولة جاي يرسي على ما لك كيف في بين مغلي ترى بقول عثمان أقول مدو بين على ما لك كيف في قالوا رنتيس ما حد ركته هدا المنصور بيجريان وتشجير كوني ذكو يا لا عيال بلا سوق قالنا يا عرا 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 إسكندنافي فين كان الجرية عرا عرا هذا ما غلطان كهب الله يسوي حرينا يا عرا عرا على ما لك كيف في تتكلم لك وبس اللي أدوني لهي مركو تشعليي أدوميه ملايكتو إلى هذا أي أمر سيا ملايكتو نددوينها يقول ضرطها هذا مغلسة نيكا السمادة لغا صوح عمامة داي عرورتا بساسكا كوكورا تانا يهودي القوليد يهودي المنصور قيستان وعره عرورتا دامي كسور هرطان تمان تمان كاكون سيسان وعره هول كمركا كساح رايسان أفرتي تشين دقائق حافظ دونا مركي حريستان يالك حافظها إيه قنا وعره هذا مغلسة ده ثو يقول قصلي وحنا عقل يالنا نجناحني تعال كي كل مينا ونسكس ونحب ما ننطورين هذا مغلسة تذكر بيلاك أنا كو قيل المينو كو إننا نكو قيل نينا وكو دقائق رنتي أد ي أد ي أد ي أد يجي يبي أو قصة رنتي دلا يابله كشي كيني كي قد أحبها بس تجيو ويقل قليل وبحصده كي طارنا تجيو داون يسين سلاح ليو يسلاح فيه سير فراغ وحكي كسو قاعدين سنو داون يسين عاونا كي عمر سيد عيال في صدرين يجي وانت مين اللي جير حليو سمعنا نساق حيستير قلب بحر دم الله يدع عيا كل ميك صار به رئيسه شو انتي هول كفر دينا قرانا بس ندعمي بوكيمي لابا بس نتيك تغير با
فسنا وابي خوريانا كارن كمي هاست كسا قاتنا مش بقول رح بريستان عرف عرف على ما اللي يدين كيفي العقتو دي بسسكو دي بالله أي أي الله قو قايلنا يا هدوء بسسكو دي يا العقتو دي خرش كو دي سنو أوجي هين على يحبوا هين المصابيح مصلف تيسو وأوجي هاي إن أنا يحبوا وهين أو على ما دي وشيء جي بقى اسمه لو بور بدو ويقول على ما الله كيفي هذا ما غلط عقلك عبد ما أنت قلنا كده مرة نهرك بير هي مركان إنه شجعي قوي لوي إن وحندون يوم إن أنا قلادنا ده حضو ده وحبرتها وعادي شنتي ده وحبرتها وحي توم براعة سياسة ده يدوم كان توم براعة إنه بقى يلا إنسان وشلا يطلعنا أدب فيديو يا فربنا نطوده لأوي أي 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 المدوعة في ماذا المدوعة في ماذا سيكولوجيكالي عم بقولها من بانا يا عمو بدون سنة كلها كل ما مديه ما أنت هذا المغلسة أنا قصري جنات قصة بحيسات كويسة أنين انقليان أيام قصلية مركا كورن ما يتم بقول من بانا يا عم أي أي بان كل المدوعة في ماذا ولا الإي أي قرنك هبين بواين قلا جرح نقضي أيدو هديك على حلد مرها وين تمبر سنتي نقطع ببوقدو وتشمريد كتب ببوقدو هديك على درن النوي يلا ميس وتشمريد وضع بلا معارضة هذا ما غلط صار أري هذاك عرف ماشوا كل الله نيوان نصح سياحنا هنا ما هذا غير إنه ماشنا كقصة حدا مرة بنو منك تد أوه وين لاركو تد يا رجال غلنا وين لاركو تد كرسي جنوسي حل ده وين لاركو وين وحي من الحل لمعاني أنت هلا قاعد أردن يهسيو أيدو هذا ما غلط صار منك باش النوم الحية نقدر عن أي أوه كل مياو سر أوه يا يون قبسنا يا أي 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 المدوعة في ماذا ولا الأي يا ل ل ل ل ل ل ل ل يا وين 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 يا وين كل ما موتانو يا وين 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 يا موسى هيد داورسا أنا أقوله هيد يا ورس بس راح صو كل ما بتقولي يا والله طبعا لسا عقل كيم خيس كهب يبون نقضي المدوعة في ماذا؟ psychologically. مركا المدوعة في ماذا؟ ده كهود جديدنا قلنا يمكن محافظ كعصبة ومعارض كعصب المدى هود جديدنا. أي أي أي. هم كا فرت الهبين الناس قص الدرايران بابي حيد مع. هذا ما غلط صار. كميشن كله حلاي. دهديو فره ده. حدات صودا في ويدو كل ميو ليمان شكا ما باقصان ايسا دمو وحنالا واناكسن انا يدخس كاراتي مادا صودا لا هويو اقو كلي صودا لان ما يو اسكو قوضا اوه هو كاريس صودا لا هويو صودا لان ما يو دهدي ديو فيري هيدا هداد صودا في ويدو ديما شكا ما باقصان ايسا لما وحنا لو ناكسن انا دخسا كراتي معطا غضو مغليها اركاو هنتو عافي معط اسكسي لما يستا سي مركض نارتو دعضو ايدان ادو اوين افرتن كابيني هرايو هنكو قاطا فلاليا حبشي دو سطح شايكو قاطا ايه سدن تلاتة ايامات اسبوع كامل شهر كامل او هنكو قاطا والهرايو كل مير بلدن او دمايستران او هنكو قاطا سو قدر كامي دان فامي سو مي دان فامي اضامو غليسا حباشد صدح شيطان تعسب بلا شراغة ايو تالا كل مية شراغة ميدين سو يبيا نور في دوب الله يسوتر دو مريا عرهول يرقوا وينو بقوية ايا دو برغران ايا دو المدو عادي وقد دايسو نيوان وينو قرلو قرلو كنتالا لقي موسى صدو دعي كرا ارها صدو صارع سيراي سو زرع تاهر يلا سدو دع سدو دع تاهر يا الحق سيراي سدو دع سديت الله جهرا عرف سدو دع ربك أنت تطبيته أي ولا لو أنت عارف ماذا حكرت قبيتات كلام ويدي هذا ما غلط هذا تنتيس قبويش ولا لا بليه ده يسكتور بدوين ده يسكتور صوت بالو أي ولا انتو ناكسنتي اوي ادوي وقتك موصور دماغي كي اوي كي جيت فولايا
كيس كسرطورية كيس دلدلية هذا لو بشرت كذا هو بيجري أحقابه فربنا الله ما بعنا يعني برونا وهينو دم برونا يستلدل برونا درت كيس كسرطور هذا ما غلط صح وعلى استلك كتري ما فهمت منه ما لين مركا الشعب اللي سمع لنا بقولك بس قال لي سقاش هو يعديين نود قليل وناك بيعديين خلاص يكون مين يكبر بعد يكون هذا بس هذا أنت صانع ذيك كهرية وأنتوا نوع عف ما دوي هناك سنتو يا وحسيد الله أنا سي أنا دير نو فولن يسند الدلين أنا دويينا ده دوينا على نحكي الراع ده كعجل نحكي الراع وقت يجي كعان كبل لون تري ده كعجل نحكي الراع ولا ده كعجل نحكي الراع ودويينا هاجي الشعب يجي تمريد